নারে পীর সৈয়দ কাদের আলী কে মুস্তাকিম। الحمد لله الحمد لله الذي من علينا ببعثة نبي آخر الزمان والصلاة والسلام على نبيه وصفيه ونبينا وصفينا وكريمنا محمد سيد الإنس والجان. وعلى آله وأصحابه إلى يوم الميزان. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله عليك يا رسول الله जमायत घणी आहे पर सुस्ती घणी चढ़ी वई अथव। ईअं कोन कबो आहे। भलारो ॾींहुं, भलारी महफ़िल, भलारनि जे सॾ ते आया हो, पोइ चुप कयो वेठा हो या चुप तव्हां ते ठहे कान थी। सभई वॾे आवाज़ सां सलाह शरीफ़ पढ़ो त मां ॿुधां त वाक़ई पढ़ो पिया ऐं चुप कयो वेठा हो। सल्लल्लाहु अलैहि या इज़त ऐं एतिराम जे क़ाबिल प्यारा मुसलमान भाइरो, अज़ीज़ दोस्तो, यारी शरीफ़ जी हीअ महफ़िल जेका ज़ीनत क़ादरियत औलादे गौसे आज़म अमीर अहले सुन्नत हज़रत क़िबला पीर सैयद सखी सरदार अली शाह जिलानी उन्हनि जी ज़ेर सदारत। ۽ خطيب پاڪستان مجاهد اهل سنت ۽ مجاهد اسلام زينت قادريت پير طريقت حضرت قبله پير سيد گل احمد شاهه جيلاني. سنگن جي زير نگراني ۽ زير سرپرستي هيء يارهين شريف جي محفل هلي رهي آ. ڪافي دير کان وٺي توهان ويٺا هو. تقريرون، نعتون، منقبتون ٻڌي ڪري مان سمجهان ٿو توهان جون دليون ته پر بنجي ويون هن. پر حڪم جي تعميل ڪندي چند معروضات اوهان جي خدمت ۾ پيش ڪرڻ جو ارادو اٿم. ان سلسلي ۾ مون اوهان جي سامهون جيڪا پياري آيت پڙهي، ان ۾ الله تعاليٰ ڇا فرمايو، پهريان آيت جو توهان لفظي ترجمو ٻڌو. الله سائين فرمايو ته ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. بيشڪ اهي ايمانن جن ايمان آندو ۽ صالح عمل ڪيون، عنقريب انهن جي لاء رحمان محبت پيدا ڪندو. لفظي معنيٰ اها اٿس. آسان لفظن ۾ توهان کي ٻڌايان، خدا ٿو چوي، جيڪي ٻه ڪم ڪندا نه، انهن جي لاء مان رب ڪريم ماڻهن جي دلين ۾ محبت پيدا ڪندو آهيان. ماڻهن جي دلين ۾ مقبوليت ٿينديس. ماڻهو سڃاڻندس، ڏسندس ته عزت ڪندس. ۽ اها شيء ته ڏسو ته هر ڪنهن کي کپي ٿي. اسان وٽ به گهڻا ماڻهو ايندا آهن، سائين مفتي صاحب تعويذ اهڙو ڏي، ماڻهو منهنجو قدر ڪونه ٿا ڪن، بي قدري آ، تنهن ڪري تعويذ اهڙو ڏي جو دعا اندر دم ٻاهر. معنيٰ اسان جي عزت وڌي. توهان مان ڪير ڪونه ٿو چاهي، مان مون سميت هر ماڻهو ٿو اهو چاهي. هر ماڻهو مان اچان، منهنجي عزت ڪري، ڀلا جي چانهه جو ٽيم آ ته چانهه پياري، مانيء جو ته ماني. ٻيو انسان کي ڇا کپي؟ محبت ته ڀلا ماني چانهه ته پوء جي ڳالهه. الله ٿو چوي اها محبت ڪيئن پيدا ٿيندي؟ هڪڙي جڳهه تي قرآن ۾ الله سائين فرمايو ته جيتائين آسمان زمين ۾ جيڪي به شيون هن تان خرچ ڪيو تائين ماڻهن جي دلين ۾ محبت پيدا ڪري ڪونه سگهندو. ولڪن الله الف بين قلوبهم پوء خدا انهن جي دلين ۾ محبت پيدا ڪئي پر اها محبت پيدا ڪيئن ٿيندي؟ اچو ته توهان کي الله جي قرآن مان نسخو وٺي ڏيان. الله سائين فرمايو ته ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. ٻه ڪم ڪن، هڪڙو جن ايمان آندو، ڪلمو پڙهيون، الله جي توحيد جو اقرار ڪيون ۽ مديني جي مير جي نبوت جو. آواز گهٽائيس نه ڪجهه ڏيس. جيڪو پهريان رکيو هيس نه اهو پر لائوڊ طور گهٽڙا نه هڻي الله خوش ڪري. جن ايمان آندو ۽ صالح عمل ڪيا، نيڪ عمل، نيڪ عمل ڇا آهي؟ نماز نيڪ عمل آ. اسين چئون ماڻهو اسان جو قدر ڪن پر نماز اسين ڪونه پڙهنداسين. ماڻهو اسان جو قدر ڪن. پر رمضان جو مهينو ايندو، روزي جو ٽيم چونداسين اسان وٽ ان گهڻو آ. جيڪڏهن اهو جملو ان گهڻو آ ان نيت سان ٿو چوين جنهن سان خدا جي فرض جي توهين ٿئي ته ڪافر ٿي ويندو. ايمان جي دائري مان خارج آ. صالح عمل ڪهڙا؟ نماز پڙهڻ، روزو رکڻ، ساڍا 52 تولا چانديء جيترا پيسا اٿس، سال ڦري اچي، قرض به نه هجيس. گهر جي خرچن کان وڌيڪ ساڍا 52 تولا چاندي جيترا پيسا اٿس. 40 پتي زڪوات غريبن، مسڪينن، يتيمن، مسافرن، قرضن کي ڏيڻ فرض آ. زندگيء ۾ هڪڙو ڀيرو حج ڪرڻ فرض آ. غريبن مسڪينن جي مدد ڪرڻ سٺي شيء آ. الله تعاليٰ فرمايو جيڪي ماڻهو ٻه ڪم ڪندا، هڪڙو ايمان ٻيو صالح عمل، پنهنجي زندگي گلائن ۾ نه، گارن ۾ نه، برن ڪمن ۾ نه، شراب نوشيء ۾ نه، ڪڌن ڪمن ۾ زندگي نه گذاري، اٿندي ويهندي يار الله الله ڪر، ٻيا ڇڏي ڪم ڪار الله الله ڪر. اها سبحان الله ٺهي نه ڪوندي، زور سان چئو ته تلٽي جو شهر وڄي، هٿ مٿي کڻي چئو سبحان الله. اٿندي ويهندي يار الله الله ڪر، ٻيا ڇڏي ڪم ڪار الله الله ڪر. ويٺا هونداسين دڪان تي گلا جي جهڙي اسان جي هڻ هڻان. پر هٿ ۾ تسبيح ننڍڙي ملي ٿي اها وٺي ڇڏ. اٿندي ويهندي يار الله الله ڪر، ٻيا ڇڏي ڪم ڪار الله الله. بي دينن کي دين هدايت ملندي آ، ذڪر ڪرڻ سان يار ولايت ملندي آ. زور سان چئو سبحان الله. بي دينن کي دين هدايت ملندي آ، ذڪر ڪرڻ سان يار ولايت ملندي، سچ ٿو چوي گنهگار الله الله ڪر. الله ٻيا ڇڏي ڪم ڪار الله الله. ان طرز تي اي ناتا. پياري رات آ، سٺي بات آ، مون کي ڏاڍي وڻندي آ. توهان جي موڪل ڏيو ته ٻڌايانو سيدن جي سڏ تي آيا هو. مون ۾ عيب هزار منهنجي پارت ٿئي، محشر ۾ سردار منهنجي پارت ٿئي. اڄ مان چوان سائين هي سيد جيلاني آهن. بس دستگير جا ٻچڙا هن، انهن جي تر تان مان توکي هڪڙو سوال ٿو ڪيان، بس ٻيو ڪونه ته مون ۾ عيب هزار منهنجي پارت ٿئي، محشر ۾ سردار منهنجي پارت ٿئي، پنهنجا ڏوهه ڏسي هت هاڻي پڇتايان ٿو هاڻي. مون مسڪين ڪميڻي جو سائين ڇا ٿيندو ڪو سڀاڻي سائين نيڻي وهايان نار منهنجي پارت ٿئي. هٿ کڻي چئو محشر ۾ سردار منهنجي پارت ٿئي. سبحان الله چئو سبحان الله صالح عمل. نيڪ ڪم، اها مقبوليت الله ماڻهن جي دلين ۾ وجهندو. ان موضوع تي مديني جي سائين جي هڪڙي حديث ٻڌجو، پر ائين ڪونه ٻڌائيندوسانء، سيدن جي در تي آيا هو، وڏي آواز سان صلوات شريف پڙهو ته پوء ٻڌايانء. صلّي اللّٰه عليڪ يا. ڏاڍيان ڏاڍيان پڙهو ڏاڍيان پڙهو ته ملڪ ڀڄي شيطان ڀڄي. صلي الله عليڪ يا رسول الله. منهنجا محبوب ٿا فرمائن، ان الله اذا احب عبدا دعا جبريل جڏهن خدا ڪنهن ٻانهي سان محبت ڪندو آ جبريل کي گهرائيندو يا جبريل او جبريل جي منهنجا رب جليل اني احب فلانا مان فلاڻي ماڻهو سان محبت ٿو ڪيان، فلاڻي سان منهنجو پيار آ، فاحبه تون به ان سان محبت ڪر، تون به ان سان پيار ڪر. حضرت جبريل چوندو، او منهنجا رب لبيڪ جي چوين، جيئن تون چوين مان ڪرڻ لا تيار آهيان. پوء جبريل آسماني دنيا ۾ اعلان ڪبو آ، او آسمان وارؤ، او ملائڪؤ، او حورؤ، او غلمانؤ، او جنت وارؤ، الله فلاڻي سان محبت ٿو ڪري، توهان مان به محبت ٿو ڪيان، توهان به ان سان محبت ڪيو، آسمان وارا به محبت ڪندا آهن. ثم يوضع له القبول في الارض، ان کان بعد ۾ زمين جي اندر جنهن سان رب محبت ڪندو آ، رب پيار ڪندو آ، رب محبت وارو تعلق جوڙيندو آ، ان ماڻهو جي لا زمين جي اندر مقبوليت ٿيندي آ، اهڙي مقبوليت جيئن حضرت غوث اعظم قطب عالم محبوب سبحاني جي جو صرف سنڌ ۾ نه، صرف هند ۾ نه، صرف ٽرڪي ۾ نه، صرف ڀانن ۾ نه، صرف پنجاب ۾ نه، ڪائنات جي ذري ذري تي جتي خدا جي خدائي آ، اتي دستگير بادشاهه پير جي مقبوليت جا نعرا لڳل آهن. اها محبت ڪنهن جي؟ ڪروڙين مولوي ڪوشش ڪن. ڪروڙين ملا ڪوشش ڪن ته محبت دستگير جي ماڻهن جي دلين مان ڪڍن. هڻي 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 مري پوندا. انهن جا دماغ ختم ٿي ويندا. پر غوث اعظم جي محبت ماڻهن جي دلين ۾ ڀان جي، دادو جي، نوابشاهه جي، موري جي ڪنهن ملي محبت ڪانه وڌي آ. محبت خدا وڌي آ. هاڻي جيسيتائين خدا جي خدائي رهندي، تيسيتائين دستگير جي دستگيريت قائم رهندي. ولي هوندا آهن شريعت جا پابند. حضرت ڀٽائي صاحب ٿو فرمائي ته شينو شريعت جا تابع ٿيا تمام. واه ري واه سائين. سائين سيد عاشق علي شاهه بادشاهه جا ٻچڙا ڏس نه ننڍڙا هوندا ته به سڀني کي پٽڪا. دنيا ۾ وڃن دنيا جي تعليم کوٽي آ ڇا؟ دنيا ۾ الله سائين سائين وارن کي نوازيو آ ڪي ڪاليج ۾ ڇڏين ڪي يونيورسٽي ۾ ڇڏين جيئن ڪي انگريزي هن پر وري به چون ٿا ته نه اسان جا ٻچڙا نماز پڙهائين انهن جو شان اهو آ اسان جا ٻچڙا مدرسا سنڀالين. شينو شريعت جا تابع ٿيا تمام. تن کي طريقت جو من ۾ مچ مدام هليا حقيقت سامهون معرفت مقام جنت پيتئون جام گر کي گڏيا ڪاپڙي. وليء ڇا ڪن ڪر طريقت تڪيو. واري وا شاهه سائين عبداللطيف سيدن جا ته اهي ڪم هجڻ کپن نه سيد نيڪ هجن سيد پٽڪن سان ڏاڙهين سان نمازي. فرمائي ٿو ڪر طريقت تڪيو شريعت سڃاڻ هيون حقيقت حيرتون ماڳ معرفت ماڻ هج ثابوتيء ساڻ پسڻ کان پاهو رهين. بغداد ۾ هڪڙو بزرگ هو، ان جو نالو هو مشڪي. ڇا چونداس؟ هڪڙا اسان جي سنڌيء ۾ مشڪي چئبو آهي ڪارڙي کي. سمجهو ٿا؟ ڪارڙو ماڻهو هوندو ڇا چوندس؟ مشڪي. مشڪي ان کي ڇو چون ها؟ ان جي جسم مان مشڪ جي خوشبو ايندي هئي. گهٽيء مان لنگهي مشڪ، مسجد ۾ اچي مشڪ، مدرسي ۾ اچي مشڪ، ٻاهر وڃي مشڪ. ماڻهن چيو، درويش! تو وٽ ايترو پئسو به ڪونهي، اها مشڪ جي خوشبو تنهنجي جسم مان ڪيئن ٿي اچي؟ ايترو عطر هڻندو آهين ڇا؟ چئي ٿو نه، عطر ته مون هنيو ئي ڪونهي. سائين واهه ڙي واهه، تنهنجي جسم مان عطر جي خوشبو ٿي اچي. چئي ٿو نه خدا جو قسم هنيو ئي ڪونٿم، نه سائين هڻي ٿو، نه هنيو ئي ڪونٿم، ڀلا پوء اها خوشبو ڪٿان ٿي اچي؟ چئي ٿو راز کي راز رهڻ ڏيو. وڏائي فرمائي ٿو نهائيء کان نينهن سک منهنجا سپرين. فرمائي ٿو نهائيء کان نينهن سک منهنجا سپرين. بري سارو ڏينهن ٻاهر ٻاڦ نه نڪري. ايتري تو مان خوشبو ٿي اچي. نه بابا خوشبو هڻان ئي ڪونه ٿو. نه هڻي ٿو هڻي ٿو. نه بابا مان ڪونه ٿو هڻان. ايتري خوشبو ڪٿان ٿي اچي. چئي ٿو راز آ. مهرباني ڪر ٻڌاء. چئي ٿو راز اهو آ. بصري جي شهر ۾ مان رهندو هوم. منهنجي جواني هئي. چهري مان لالاڻ پئي چمڪي، سهڻو هيس، حسين. هڪڙي ڪپڙي واري جي دڪان تي مان ڪم ڪندو هيم. ڪپڙي واري جي دڪان تي هڪڙي مائي ڪپڙو وٺڻ آئي. ادا اي ڪپڙي وارا، فلاڻو ڪپڙو ڪڍ، فلاڻو ڪپڙو ڪڍ، فلاڻو ڪپڙو ڪڍ. ان سيٺ منهنجي ڪپڙا ڪڍيا آهن ۽ مائيء چيو ڪراڙيء اهو نوجوان مون کي ڏي، مون کي گهر ڪپڙا کڻائي هلي. چئي ٿو مان ان مائيء کي ڪپڙا کڻائڻ جي ارادي سان گهر آيو آهيان. رات جو ٽيم ٿيڻ وارو آ. ان مائيء اندر مون کي هڪڙي بستري تي ويهاريو، پاڻ ٻاهر هلي ويئي. ٿوري دير گذري، ان مان هڪڙي نوجوان عورت ڪمري جي اندر آئي. ان مائيء منهنجي ويجهو اچي مون کي گناهه جي طرف ڇڪي، مون سان برائي جو ارادو پئي رکي. مان چيو، مائي، مان رب ڪريم جو سچو غلام آهيان، حيادار آهيان، شرم وارو آهيان، ڪڏهن غير عورت تي منهنجي نظر ڪانه پئي آ. ڪڏهن فرمائي ٿو، اکيون اهي ئي تار، جنهن سان پسي پرينء کي، ڏي ڏي ڪيئن نهار، سڄڻ ري سارا ڪڻو. اکيون اهي ئي ڌار. غير محرم عورت حضرت علي سائين کي نبي سائين فرمايو النظرة الاوليٰ لڪ والثانية عليڪ. ڌاري مائيء تي نظر پئجي وڃي پهرين نظر معاف آ. اچانڪ نظر پئجي وئي معاف آ. پر مديني جا سائين علي شير خدا کي پيا فرمائن ٻي نظر پئي ته گناهه ٿيندو. عزيز دوستو! علي جهڙي منزل ڪنهن جي آ؟ سبحان الله! ان نوجوان چيو مون کي به جي مائي لڳي، مون کي چيائين مون سان برائي ڪر. مان چيو نه، مان حياء وارو نبي جو غلام، اهي اٿئي نبي جا سهڻا غلام. ڪنهن اردوء واري انهن جي باري ۾ تڏهن چيو نه. چئي ٿو جماعت مجهي مل گئي هي دو عالم ڪي شاهي غلامون ۾ ميرا ڀي نام آ رها هي. اڃا به سائين جيلاني سائين ايندو اهو خطاب ڪندو سائين سخي سردار شاھ تان ائين ئي ڀلا ٿيا ويٺا هو ائين نه ڪيو هٿ مٿي کڻي چئو سبحان الله. مجهي مل گئي هي دو عالم ڪي شاهي غلامون ۾ ميرا ڀي نام آ رها هي. اري مزا تب هي سرڪار محشر ۾ ڪهتي وو ديکو همارا غلام آ رها هي. هاڻي سائين گل احمد شاهه توهان کي هيئن چوي ٿو، هي پروگرام رکڻ جو ڇا مقصد اهو ٿو چئيو ڇا ته حبيب خدا ڪي غلامي ۾ ڪيا هي ذرا تم غلامي ۾ آڪر تو ديکو غلامي يي بادشاهي سي بهتر ادھر آؤ گردن جھڪا ڪر تو ديکو. ان مائيء ڇتيو مون کي برائيء جي لاء وٺي، مان جو مائي مان حياء وارو، شرم وارو، چي جي برائي نه ڪندي، الزام هڻنديسانء. ماڻهن کي چوين منهنجي گهر آيو آ برائي ڪرڻ. اهڙيون بي حيا عورتون آهن. ان نوجوان چيو مان مجبور ٿيم. مان چيو ڀلا مون کي اجازت ڏي مان واش روم مان ٿي اچان. ليٽرين ۾ وڃان، ڪاڪوس ۾ وڃان. پوء چي ته مان ڪاڪوس جي اندر ويم. ان ڪن مان پراڻي دور ۾ جيڪي ماڻهو عام طور تي ڪاڪوس هوندا ها، ان ۾ وڃي مان چيو مائي ائين ته ڪانه ڇڏيندي. ڪن کي کڻي پنهنجي جسم تي هنيم. ڪپڙن کي هنيم. ٻاهر ٿيو نڪران، اها مائي پئي چوي، چريو، چريو، وٺي ڀڳي. مان چيو، ڀلي چريو چئو، ڇا به چئو، مان مديني جي مير جي شريعت جي خلاف نه ويندم. ٻاهر آيم، هڪڙي باغ جي اندر، اتي مان پنهنجي جسم کي ڌوتو آ، جسم مان ڌپ پئي اچي، رنم، رات جو ٽئيم آ، اک منهنجي لڳي آ، خواب ۾ نهاريان، هڪڙي نوراني شخصيت منهنجي مٿان بيٺي آهي. منهنجي جسم تي هٿ هنئي. مان پڇيو، اي نوراني شخصيت وارا، ڪير آهين تون؟ چئي ٿو، مان جبريل آهيان. الله جو ملائڪ. الله تعاليٰ چيو ان منهنجي بندي مان رب ڪريم جي ڪري پنهنجي جسم تي گند جي ڌپ برداشت ڪئي آ، هاڻي ان جي جسم مان گند جي ڌپ نه ايندي، مرڻ گهڙيء تائين ان جي جسم مان مشڪ جي خوشبو ايندي رهندي. امتحان ته ايندا آهن نه سائين پر جيڪو پاس ٿئي ڀٽائي سائين فرمائي ٿو محبت جي ميدان ۾ ڪڏي پئو ڪاهي. فرمائي ٿو محبت جي ميدان ۾ ڪڏي پئو ڪاهي ڇڏ آسان ڪا ارواح جا لاهوتي لاهي. عشق مان ڪاهي خبر خاڪن کي پوي. محبت جي ميدان ۾ سر جو سانگ نه ڪر. جي دستگير سان محبت رکين ٿي ته پوء سر جو به نه. فرمائي ٿو محبت جي ميدان ۾ سر جو سانگ نه ڪر. لاهي سر لطيف چئي اڳيان دوستن ڌر، عشق ناگ اپر، خبر خاڪن کي پوي. الله جي ولي الله، ولي ته سڀ شان وارا، پر جيڪو حسني. جيڪو حسيني. سائين نه شيخ هو. وڙي وا چاچا چڀڙ توکي پڻي جو چئيس توکي پيء جو نالو ياد اٿئي؟ چوندو پيء فلاڻي جو پٽ آن، ڏاڏي جو فلاڻي جو، پڙ ڏاڏي جو نه ڪونه ٿو اچي. پر ڏاڏي کان مٿي هلندو ئي ڪونه ۽ اهو بڪواس ڪري. اسان جي مسجد ڪريم حضرت غوث اعظم جي نسب مبارڪ تي. توکي تنهنجي ڏاڏي جي به خبر ڪانهي ڪا، توکي تنهنجي پيء جي خبر ڪانهي ڪا. سيد عبدالقادر جيلاني حسني سندن پيء جو سلسلو امام حسن تائين، بابي جو نالو ابو صالح، موسيٰ جنگي دوست، نهر جي ڪناري سان پيو وڃي. رستي ۾ ويندي ويندي هڪڙي صوف جي مٿان نظر پئي. الله جي ڪامل وليء صوف کائي بس ڪيو، مٿان يار جي طرفان ميار آئي، او ابو صالح! مالڪ جي اجازت کان سوا صوف ڪيئن کاڌو اٿئي؟ ۽ اڄ به آهي ادا ڀائو هڙ کائو. پرائو مال رهڙ رهڙا رهڙ رهڙا. سائين هڪڙو صوف کاڌو. ندا آئي موسيٰ صالح ڪيڏي. وڃ مالڪ کي جاچ. جاچيندي جاچيندي هڪڙي حسيني سيد جي باغ ۾ آيو. اندر جو اچي حضرت عبدالله صومعي حسيني سيد ان کي اچي چئي، سائين مان توهان جي باغ جو صوف کاڌو آ، هاڻي يا ته مون کان صوف جا پئسا وٺو يا مون کي معافي ملي. الله جي وليء ڏسي چيو، هي عام ماڻهو ناهي، اسان جا ته راڄ صوف کايو پيا وڃن، ڪير اچي ئي ڪونه، هي لڳي ٿو ڪو خدا جو ڪامل اڪمل ولي آهي، چئي ٿو سائين ائين معافي ڪونه ملندي، ڪجهه ٽيم تائين اسان جي باغ ۾ پڊ ڪر، باغ کي پاڻي ڏي، باغ جي صفائي ڪر، چئي ٿو مان باغ جي صفائي ڪرڻ لا تيار آهيان، تقريبن 3 سال سيد سهڻي پاڇا پير جي پيء باغ جي صفائي ڪئي آ، هاڻي آيو، سائين هاڻي مهرباني ڪيو اجازت ڏيو، پاڻ فرمايون نه نه اڃا اجازت ڪانه اٿئي، منهنجي هڪڙي نياڻي آ، اها اکين کان ڏسي ڪانه ٿي، ڪنن کان ٻڌي ڪانه ٿي، پيرن کان هلي ڪانه ٿي، هٿن کان پڪڙي ڪانه ٿي، ان سان شادي ڪرڻي پوندي، چئي ٿو سائين مان راضي آهيان، رڳي تون راضي ٿي ته رب راضي ٿئي ته منهنجا ٻيڙا پار ٿين. الله تعاليٰ جي ڪامل ولي فرمايو، نڪاح ڇا ڪيو؟ نڪاح ٿيو آ، رات جو ٽيم آ، اندر حجري ۾ جو سيد اچي نهاري ته ماشاء الله اکيون به آهن، ڪن به آهن، هٿ به آهن، پير به آهن. موٽي ٿو چوي سائين اندر ته ٻي مائي ويٺي آ. سائين فرمايو منهنجي نياڻي آ. پوء سائين توهان جو ڏسي ڪانه ٿي. پاڻ فرمايو مون ڳجهارت ڏني هئي، ڏسي ڪانه ٿي، معنيٰ ڪڏهن غير مرد تي ان جي نظر ڪانه پئي آ، هلي ڪانه ٿي، پنهنجي حويلي مبارڪ تان ڪڏهن ٻاهر ڪانه نڪتي آ. او ٽلٽي جا دستگير جا مريد او، جنهن جو پيء ايتري منزل وارو، جنهن جي ماء ايتري شان واري، ته انهن جي وجود مان مرشد عبدالقادر جيلانيء جهڙا جان نه ايندا ته ڪير ايندو؟ ۽ جيڪو اعتراض ڪري ماڻس جا حال پڇوس. وليء جي دشمنن کي مان گرنٽي سان ٿو چوان. عام ولي جو دشمن هجي ان کي ته سزا ملي ٿي. ڪهڙي خبر اٿو؟ ظاهر ۾ ته ٽپ ٽاپ ٿيو پيو گهمندو، توهان چوندو ته ڪهڙي سزا اٿس، گاڏين ۾ پيو چڙهيو گهمي، امير ماڻهو آ. پر مان هن سيدن جي آستاني تي چوان ٿو، جي دستگير سان دشمني هونديس ته گناهه ۾ ضرور مبتلا هوندو. لڪ ۾ گناهه ڪندو هوندو. جڏهن غوث اعظم چيو، منهنجو قدم هر وليء جي ڪنڌ تي آ. اصفهان جو پير صاحب هو، وڏو پير هو. صنعان نالو هوس جي مون تي ڪونهي. سهڻي کي ٻڌايائون، پاڻ فرمايائون، ڀلا جي منهنجو ناهيس ته سوئر جو اٿس. لفظ نڪري ويا. مولانا رومي ڇا ٿو چوي؟ فرمائي ٿو، گفت اي او گفت اي. ۾ عبدالله به وڏ. لفظ نڪري ويا. اصفهان وارو پير صاحب وڏي مريدي هيس. پير صاحب نڪتو، سڌو وڃي پيو فلسطين. هڪڙو بزرگ شيخ فريد الدين عطار گڏ هوس. هاڻي دشمني ڪنهن سان ڪئي؟ ڳالهايو او ڳالهايو او خدا جنت ۾ جايون ڏي وڳارايو او مديني وارو بغداد موڪلي وڳارايو. ڪنهن سان دشمني ڪئي؟ دستگير سان. دستگير فرمان سوئر جا اٿس. رستي ۾ ويندي ويندي هڪڙي ماڙيء تي.